بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ اولی جست ہمے بیتا کہ بازیں لوگانی توکا سئے چار براتاں یا کہ دو براتاں سیر کتگے، درو یکیں لوگا ہوراں و درستانی جنین یک دومی کے دیما پردہ نہ کننتیں۔ اے چیز جائز ایں اگہ اناں؟ ما بزانیں کہ مردین ءِ برات یا کہ مردین ءِ ناکوزتک یا کہ مردین ءِ تریزتک، مردین ءِ ہرچی کہ سیاداں، آئی ءِ جنین ءِ محرم نہ آں۔ آئی ءِ جنین ءِ محرم یکے مرد ءِ جندے و مرد ءِ پتے۔ آئی واسطہ جائز ایں کہ آئی مید ظاہر بباں یا کہ گردن ظاہر ببیتیں وتی ناکوئے دیما، بزاں مرد ءِ پت ءِ دیما، لیکن مرد ءِ براتانی دیما یا کہ مرد ءِ ناکوزتکانی، تریزتکانی دیما آ جنین ءِ نامحرم آں۔ آئی سرا واجب ہمشیں کہ آیانی دیما پردہ ببی۔ جائز نہیں کہ آیانی دیما بے پردہ بی۔ مثال میدی ڈنا باں یا کہ گردنی ڈنا بی، سریگ سرا نہ بیتیں، اے جائز نہیں۔ اگاں ما بچاریں، اللہ سبحانہ و تعالی مخاطبہ کتاں صحابہ کرام کہ آیانی ایمان ڈولیں مضبوطی ایمان کسی کرا نے ہنی۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ۔ اللہ مخاطبہ کنگئے صحابہ کراماں گوشتے، اگاں شما نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی کرا چیزے لوٹے، کیا مخاطبہ کنگئے؟ صحابیاں۔ کئی بارہ؟ نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں، کہ ہم پہک دامگنیں جنین، کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگی مسلمانانی ماتاں۔ بلے پدا بھی اللہ سبحانہ و تعالی فرمائنگئی، گوشتے، وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكَ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ۔ اللہ فرمائنی مخاطبہ کنگے صحابہ گوشتے، اگاں شما نبی صلی اللہ علیہ وسلم لوگیان کرا چیزے لوٹے، گڑا پردہ پشتا چی بلوٹتے۔ گوشتے، آ شمئے دلانی واسطہ بہتریں، پہکتریں، او نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی واسطہ بھی پہکتریں، آیان دلانی واسطہ۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنیتے، ایاکم والدخول علی النساء۔ گوشتے، ہبردار جنینانی کرا داخل مبے، بزاں مردین نامحرمیں جنین کرا داخل مبی۔ تہنا، بزاں جنین اگاں تہنائیں یا کہ مردین ایوکا تہنایاں نامحرماں، منع کو نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا یا صحابی فرمائیت، گوشتے، یا رسول اللہ، ارأیت الحمو؟ گوشتے، یا رسول اللہ، الحمو، حمو کئیں؟ حمو مرد براتاں، مرد ناکوزتکاں، مرد تریزتکاں، مرد سیاداں۔ بزاں وسرکانی واسطہ جائزیں وتی نشار کرا بننداں، نشار یوکا مثلاً لوگئیں، وسرک یوکا جائزیں بنندی لوگا ای کرا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے، الحمو الموت۔ گوشتے، وسرک مانا موت مانا ایں۔ بچا نبی صلی اللہ علیہ وسلم مزنیں یک چیزے دا، چک مردماں بترسی، آئی مثال گوشتے موت مثال ایں۔ بزاں ای چیز جائز نہیں کہ وسرک وتی نشارا گوں نندی تنہا لوگ توکا، یا کہ برات موجود ایں بلے نشار بے پردہ ایں، پردہ نہیں، ای چیز جائز نہ۔ ہنچو کہ جنین سرا واجب ایں وتارا پردہ بکاں، ستر بکاں، ڈنی مردینانی دیما، نامحرمانی، ہمے ڈولا وتی وسرکانی دیما، وتی مرد سیادانی دیما، تریزتکاں، ناکوزتکاں، آئی سرا واجب ہمشیں۔ اگاں آ مجبور کہ یکیں لوگ توکا نشتگاں، آئی سرا واجب ہمشیں کہ وتارا پردہ بکاں، وتارا ستر بکاں۔ ناپردہی وسرکانی دیما جائز نہیں۔